ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب Bazm Ghali Malkani, Abbas development foundation, Sindh graduates association شاخ ڪوٽڙي ۽ ايمان آرٽس ڪائونسل ڄامشورو جي گڏيل سهڪار سان 231 گڏجاڻي ٿي گذري، جنهن ۾ سنڌ جي بهترين مزاحيه فنڪار منظور چانڊيو ۽ نامياري راڳي دانش منظور ٿهيم جي سالگرهه جي موقعي تي رهاڻ رچائي وئي، جنهن جي صدارت سنڌ جي نامياري سماجي شخصيت شيخ عبدالله ڪوهستاني ڪئي. مهمان خاص پروفيسر خليل الله ميمڻ، پروفيسر محمد جڙيل سانگي، صاحب رهاڻ منظور چانڊيو، دانش منظور ٿهيم، عبدالستار ڀٽو، الطاف ملڪاڻي، خادم حسين منگلو، قاضي بدر، ذوالفقار علي هالاڙ، سومرو مهمانن ۾ شامل هيا. شروعات شاهه عبداللطيف ڀٽائي جي وائي سان ڪئي وئي. منظور چانڊيو ۽ دانش منظور ٿهيم کي لونگين، اجرڪن، گلن، ڪتابن جا تحفا ڏنا ويا ۽ سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. پروفيسر خليل الله ميمڻ ۽ ذوالفقار علي هالار مقالا پڙهيا. مقررن ۾ professor Muhammad Jariyal Sangi, N B Khoso, Mehboob Sindhi, Altaf Malkani, Abdul Sattar Bhutto لفظن جي ڀيٽا پيش ڪئي. چنگ نواز ولي محمد خاصخيلي چنگ وڄائي داد حاصل ڪيو. وادا واھ وادا واھ تمام بهترين ڳالھ. واه ولي مند واه واه واه. ٿورو اڳيان ٿي ويو دوست به آيا آهن پويان ٿورو ٿورو اڳتي ٿي ويو. بابا مزاح فنڪار عاشق مجبور آ ڇڏيو بس. واه واه گهوٽ نچي پيو بابا اهو ته زنده دل ماڻهو. واه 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 زبر جيو جيو. واه سائين واه واه منظور جڏهن ته محفل جي صدر شيخ عبدالله ڪوهستاني چيو ته منظور چانڊيو ۽ دانش منظور ٿهيم بهترين فنڪار آهن جن ڄامشورو ۽ سڄي سنڌ پنهنجي فن جا جوهر ڏکاريا آهن جڏهن ته چاچو مصري جمالي ۽ چاچو شير محمد جمالي لونگ ملاح محبوب سنڌي فقير غلام اصغر گاڏهي پنهنجي شاعري پيش ڪئي سگهڙن ۾ قاضي بدر خادم حسين منگلو علي گل رند محمد سليمان جوڻيجو محمد اسلم اسرار سگهڙائپ جو فن ۽ پنهنجي شاعري ۾ صاحب رهاڻ کي ڀيٽا پيش ڪئي جڏهن ته فنڪارن ۾ نذير احمد ملاح محمد پريل پريو پيار علي پيار، فقير عزيز جلباڻي، الف الدين جتوئي صوفياڻا ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. جڏهن ته حسنين سومرو، محسن علي سومرو، غلام مصطفيٰ ڪابورو، حسنين ٿهيم، اختيار غوري، راجا ڏاهر، وحيد مصطفيٰ لاشاري، اظهر رند، محمد رمضان لاهوتي سميت ڪيترن ئي شاعرن، اديبن، سماجي اڳواڻن شرڪت ڪئي. آخر ۾ ريفريشمينٽ ڪرائي وئي ۽ دعائي خير ڪئي وئي. سنڌ جي مشهور شاعر مشڪور ڦلڪارو جو صحتيابي لا خصوصي دعا گهري وئي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.